السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں تہاݙا اپݨا بھائی شعیب کلال۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ویلا شیبی۔ تاں پاکستان دے وچ ایں ٹائم انتخابات جاری ہن۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، پاکستان دے وچ ایں ٹائم انتخابات دیاں تیاریاں زور شور نال، کیمپین تھیندی پئی ہے۔ تاں ایں لحاظ نال میکوں ہک ویڈیو نظری ہے، جو کہ میں تہاکوں ویڈیو ݙکھاوݨا چاہنا۔ اے پہلے ویڈیو ݙیکھو تساں۔ آپ میرے ساتھ ہیں، آپ میرے دادا بھی ہیں، میرے ابا بھی ہیں، میرے لیے قابل احترام بھی ہیں۔ سیاست میں یہاں کوئی کرنے نہیں آئی، ٹھیک ہے؟ یہ جتنے بھی ترقیاتی کام ہیں، کھمبے، بجلی، سڑکیں، میرے دادا ہی بنا کے گئے تھے، ٹھیک ہے؟ اے ویڈیو جیڑھی تساں ݙٹھی ہے ہݨ، اے ویڈیو اوں حلقے دی ہے، میݙا وی حلقہ اوں حلقے دے نال اٹیچ ہے۔ تاں میکوں وی کافی انفارمیشن ہے ایں حلقے آلی عوام دے بارے وی تے انہیں لیڈریں دے بارے وی۔ لیکن میں ایں ٹائم کہیں لیڈر دے بارے ڳالھ نہیں کراں، صرف میں عوام دی ڳالھ کریساں، عوام دی بس۔ تاں اللہ خیر کرے، 8 فروری کوں انتخابات ہن، فری اینڈ فیئر تھی ڳئے تاں ملک خوشحال تھیسی، باقی اللہ خیر کرے۔ ایں وقت میں آیا ٻیٹھاں مسجد بلال، اے سامݨے اے مسجد بلال ہے۔ تاں میں ایں ٹائم مسجد بلال دے سامݨے ٻیٹھاں، بالکل مدینے دے وچ۔ تاں میکوں جیڑھے ویلے اے ویڈیو نظری ہے تاں میں فٹ میرا دماغ ایں حلقے آلیاں دے اتے ڳئے، جیڑھے ایں حلقے دی عوام ہے۔ میݙا ہنیں دے اتے سوچ سوچ تے میں تاں حیران تھی ڳیاں بھئی کیسی عوام ہے، کیا بات ہے عوام دی، جیڑھی دادا جی کولوں رکھ تے ایں ٹائم تک ایں جنریشن کوں سپورٹ کریندی پئی ہے۔ کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ سلام پیش کرینا ایں حلقے آلیاں کوں۔ ٹھیک ہے، ہر بندے دی اپݨی اپݨی مرضی ہوندی ہے، ہر کہیں دی اپݨی چوائس ہوندی ہے، ہر کہیں دا اپݨا لیڈر ہوندے، اپݨا انتخاب ہوندے۔ لیکن میں صرف اور صرف ایہا ڳالھ کرݨا چاہنداں، ایں ٹائم ہر انسان کوں پاکستان دے اتے نگاہ مارݨی چاہیدی ہے بھئی پاکستان ایں ٹائم کیڑھے دہانے تے ہے تے کیڑھے دہانے تے ہئی تے اوکوں کیڑھے دہانے تے چلݨا چاہیدا ہے۔ بس ایہا ڳالھ کرݨی ہے میں۔ اڄ دا ولاگ ایہو ہی، صرف میں ویڈیو جیڑھلے دی ݙٹھی ہے نا فیس بک تے، میکوں ایویں نظری ہے تے میں کہ تھوڑا جیہا میں ایویں ٹاپک بݨاواں۔ ٹھیک تھی ڳیا نا؟ کیا بات ہے یار، ایں حلقے آلیاں دی ہے، کمال ہے۔ سلام پیش کرینا ایں حلقے آلیاں کوں۔ پہلے اس خاتون دے دادا جان کوں سپورٹ کریندے ہن، ول ابا جی کوں، ول ہݨ ایکوں سپورٹ کریندے پن۔ کیا بات ہے یار، ہوندی خوش قسمتی ہے یا ول